اچ ادي ماني کائون. هر هر گرم ڪونه ڪنديونسين. اسان کي بک ڪانهي ڪا. اسان جي ڀيڻ جو اتو پتو ڪونهي، وري تو ڏيڏري ۽ هن ڳوهه سان گڏجي ماني کائون ڇا؟ اسان به ته ڪونه کائينداسين نه. اسان کي جڏهن بک نٿي لڳي ڏک ۾ ته اسان ڇو ماني کائون، اسان ڪونه کائينداسين ماني. ٻيو ته کائينداسين ماني. ادي، جيڪي نٿا کائن ماني انهن کي منٿ ڇو ٿا ڪيو؟ ها؟ حاجاڻي ته وئي گم ٿي. او جيڪي مري به ويندا آهن نه، انهن جا جيڪي پويان وارث آهن، سڳا ڀائر به، اهي ڪانڌپي جي ماني ائين کائيندا آهن، جيئن بکي ماڪڙ فصل کي چٽ ڪري. روزي هنن جي نصيب ۾ ئي ناهي. عورت ڪري ٿي، مون کي ڏي ته مان کائي ڏيکاريان. اڙي پوء ته ڪران تون، پوء ته ڪر. مان تو لاء ماني وجهانء. تون ته کاڌي ئي ڪونه پئي نه. اسان ٿا کائي ڏيکاريون توهان کي ته ڪيئن کائبي آ. هي ڏس. بسم الله الرحمٰن الرحيم. واه واه. سبحان الله. ادا ادا ماني. رزق آدي نصيبارن کي ملندو آ، نصيبارن کي. ۽ هر داڻي تي انهيء جو نالو لکيل هوندو آ، جنهن جو هجي نصيب اهو ئي کائيندو ڳوٺ ٻڌي. ۽ ٻي ڳالهه ادي. مان نڪتو آهيان حاجاڻي کي ڳولڻ. هاڻي جسم ۾ ڪا وسي ته هوندي ته ماڻهو ان کي ڳوليندو نه. ان کائڻ پيئڻ سان جسم ۾ به ڏاڍي وسي ته ائين ايڏو ڪئلشيم ايندو جو سڄو ڳوٺ ته ڇا پاڙي وارو ڳوٺ به ڳوليندو سانو گڏ ٻڌي. باقي هي جيڪي ٻه ڪڪڙ ويٺا اٿو نه اهي ڀلي ويٺا گهر ۾ ٻانگون ڏين گوڏ ٻڌي. ادا ابتا، ايڏي تي تو نه ڏائڻ ٻن ماڻهن جي ماني اڪيلو کاڌي ٿو وڃائي. ٻن جي ڪن چئن جي آ. چئن جي مطلب ته گرمي سردي جي ماني به اتي آ ڇا؟ نه نه چئن جي نه اسان ٻن جي سمجهه پر اڄ ادو نورل ٿڪا ڏي ڦاٽندي. وڃي ٿي. اڙي ڇورا! بابا جتي به کوٽون ٿا زمين پٿر لڳي پئي آ هٿ ۾ ڌڪ ٿا لڳن. اڙي اڙي ڇورا ائين خبر ڪونه پوندي. مان توکي پيرن کان وٺي مٿو زمين ۾ ٿو هڻان. جتي نرم زمين لڳئي اتي رڙ ڪجانء. واه بابا واه جيسيتاڻي نرم زمين لڀي ايسيتاڻي مان ئي پورو ٿي وڃان. سچي ٻڌاء بابا مان تنهنجو سڳو پٽ آهيان يا يتيم خاني مان وتو هئي. نه باقي توکي ناليء ۾ بانبڙا پائيندي لڌو هوم، ائين نه؟ اڙي نڀاڳا نڀاڳا، تون ڀلي ڊي اين ڪراء، تون منهنجو سڳو پٽ آهين. بابا، مون کي پڪو ته ٿيڻ ڏين ها، ڪچو ئي پٽي وتئي، حق تي ته قد ئي ڪونه وڌيو آ. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.